یاسین اللہ پتر کی زندگیوں میں غسل و کفن سے جنازہ ہو چکا، جنازہ تیار کر کے علی پگلائی تیرو رکھ پیدن حلمو و تزبدو عن زیارت امکم یا اولادی، آؤ میری ساری اولاد ماں نال ودا کرو، میں تہاڈی ماں دا جنازہ چڑھن لگا، ادن سارے آئے سی ول حسین حسین نے ادن گجرے کوئی نہیں ماں دی چل پئی، میں ویڑے وچ لکھنا تے کلے بیٹھ کے کر موڑے تے ہاتھ رکھ کے میں زندگی دا رونا ہی تے ساری زندگی روندا رہے، اٹھ ہن ماں نوں مل لے، ادے ڈر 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 رو کے میرا دیکھ کے تے میں نہیں ملا، کیوں ناراض ہے اگے بابا غریباں دا کیڑا حق ہے ناراض کیوں نہیں ملدا، فرمایا میں منع کر گئی ہے نہ لے کے من نہ گئی ہے نہ آوے ایتھے پہنچ کے ڈر ڈر میں تے رو کے تے ہے بابا میں غریب ہاں، میری کیا میرا پیارا مریم کفن چو ہاتھ کٹیا علی دن میں گل مکائیے 95 دن بابے دے دا زندہ رہیے، ایک دن ہاتھ پاس تمہیں چایا تسبیح ایک ہاتھ نال پڑھ دی آئی میرا سلام ایک ہاتھ نال کر دی آئی، اے ہاتھ غسل دے ویلے نہیں اٹھیا علی دن اتنا پیار ہے ماں پتر دا، میں گل مکائیے زینب دی ماں دے کفن دے بند ٹٹ گئے تو میں ہاتھ باہر کر کے دیے بسم اللہ سلیکٹ
مرد میدان کمر نا کمر بند بندے آئے اے کمر بند بہت قیمتی آئی ادھے ہیرے جوہرات لگے ہویا اس بغیر تم پاک حسین دا چھڑانا نہ کوئی نہیں کمر بند کھولے کپیاں رکا جو شہید اعظم دا وعدہ ہے یا کر کر میری لاش تو میری بہنا لگ رہے میں ان میں پرد نہ کر اس روحیا نہیں آیا ڈیرے ملا نہیں آیا اس پھر کوشش کی تھی اکبر دے بابے دا سجا ہاتھ اٹھے کمر بند نکل کے آیا تاکہ نہ کھولے قرآن دی قسم کمر بند ان بھول گئے نو ممری نظر آئی اللہ اندر نہیں لتی زخمی ہتھا چنائی را دیا اور ڈیرے قرآن دی قسم پتھر دی پڑی تلے رکھیے زینب دے بھرا دا ہاتھ جڑے چوکند زمین دن بیٹھے ہو پہ غیرت ضربا مارنی شروع کیتی ہے ساکر تیرے گھر تو پردے سنگلی کٹی ہے لیا قرآن میں انار میں پڑیے اس صرف انگلی نہیں لائی زینب دے بھرا دے تو میں ہاتھ بڑھ لے نور دیا اماریاں رکھیاں نے محمد مصطفیٰ یہ تھے جناب سید اقبال حسین شاہ